قلات میں سرد موسم کی سختی سے بچنے کے لیے شہریوں کی جانب سے گرم ملبوسات کی خریداری جاری۔ سویٹرز، جیکٹوں اور ٹوپی، بوٹ سمیت دیگر گرم ملبوسات کے لیے لنڈے بازاروں میں رش بڑھ گیا۔ نا وجہ غان اسٹ تو مہنگائی بھاز زیادہ مسنے، ہرا دا نم خننگ ٹی ارے کہ یخ کہ زیادہ مریک تو مخلوق مجبور مریک، بریرہ ہندا گرم سوٹ یا کوٹ ہلنگ کے تینا بریرہ۔ اور ہرا کہ ننے دا کوٹ آک ارے بازار ٹی ایک آ دو ملرہ، ننے مہنگائی بھاز زیادہ ءِ تو مخلوق مجبور مریک دا کہ ارے سیکنڈ ہینڈ یا استعمال شدہ انگا کہ ارے کوٹ آتیا بریرہ تاکہ داڑے کہ ارے اوفتے مچٹ اس گڑاس سستا ملے۔ کباڑی والاکو دا ننا علاقہ نا تہٹی کوٹ ءِ، ہندا کوٹ ءِ، اگر ہندا کوٹ ءِ ہنداڑے غریب ہلیک، لیکن ہندا کوٹ اودے کرے داڑے 100 روپیہ ملک، 150 آ ملک، لیکن ہندا کوٹ بازار نا تہٹی 500 آ تننگ ٹی ءِ، 600 آ تننگ ٹی کوٹ ہندا کوٹ ءِ۔ لیکن نن سنگت آک قلات نا بارٹ ہرا ٹائما قلات یخ مریک تو نن قلات نا بازار آن اگہ دا سوٹر آتے ہلین ننے 500، 600، 1000 آ ملک۔ اور اگر نن دا جل ئنا داکان دا اوغان تان ہلینک تو داڑے ننے 200 اور 300 آ ملک۔ تو حکومت آن نن گزارش کینہ عوام ءِ ریلیف ایتے اور نن نما مشکور انک کہ نم عوام کن پورا پورا عوام نا حق ئنا بارٹ اور وش والا تا منت مرہون ان کہ او یعنی پورا آواز ءِ سر کننگ ٹی ءُ میڈیا والا تے آخر دا۔ سردی کی شدت میں اضافے کے ساتھ ہی شہریوں کے لیے گرم کپڑوں کی خریداری ایک مشکل مرحلہ ہے، کیونکہ بازاروں سے مہنگے گرم کپڑے خریدنا ان کے بجٹ سے باہر ہے۔ یہی وجہ ہے کہ شہریوں نے لنڈا بازاروں میں پرانے گرم کپڑوں کی دکانوں کا رخ کر لیا، جبکہ ان دنوں شہر کے بڑی دکانوں اور ریڑھیوں پر بچوں کے سویٹر، جیکٹ، جرابوں اور بوٹ سمیت دیگر گرم ملبوسات شامل ہے، جن کی قیمتیں بھی آسمان کو چھو رہی ہے۔ لنڈا بازاروں کے دکانداروں کا کہنا ہے کہ موسم سرد ہوتے ہی خریداروں کا رش بڑھ جاتا ہے، کیونکہ پرانے گرم کپڑے معیاری ہوتے ہیں۔ کیمرہ مین یاسر زہری کے ساتھ امجد سلامی، وش نیوز، قلات۔